ہاں جی بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، امید ہے کہ سب ٹھیک ٹھاک ہوسن جی۔ یاد ہوسی ہے تساں کی، تقریباً اج سوں دو تین ماہ پہلے میں آیا ساں عزیز ولا۔ بالکل اس ٹائم میں موجود ہاں عزیز ولا نے اندر اگین۔ اس ٹائم میں ویڈیو بنائی سی، تساں کی دسیا سی کہ تساں اتھے اچھی سکنے ہو، اپنی فیملی نال رہی سکنے ہو، انجوائے کر سکنے ہو اپنے ہالی ڈیز وغیرہ۔ دیٹ ٹائم ماڑی فیملی تے کونی سی، لیکن ہن ماڑی فیملی سی تے دوبارہ میں آئی گیا فیملی نال۔ انشاءاللہ اللہ خیر کرے تے 24 گھنٹے انشاءاللہ اساں اتھے ہی سپینڈ کری رہے ہیں۔ کوشش کرساں کہ ہر چیز جیڑا نی ہے تساں کی دساں کہ اس ولے نے اندر کیا ہے، تاکہ اگر نیکسٹ تساں وی اگر رہنا چاہنے ہو تو تساں واسطے ایزی ہوئی جائے۔ سو چلنے اندر ولے نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایوری تھنگ زبردست ہے جی، ماشاءاللہ۔ باہر آئے نا، اتنی زیادہ گرمی ہے، اتنی زیادہ گرمی ہے، جیسے ہی اندر آیا نا تو سکون محسوس ہو گیا، کیونکہ اے سی 17 اپر لگایا ہے۔ سو اس ٹائم پہنچی ہیں اساں ولے نے بالکل اندر۔ چاچے ہوراں سرپرائز رکھیا ہوا، ایک سرپرائز ماشاءاللہ کیک ہے، اینڈ ویلکم واسطے انہاں فروٹ اینڈ جوس رکھے ہوئے۔ سب سے پہلے تھوڑا جا کری کنا یا ویلکم انجوائے کری کنا، پھر انشاءاللہ اللہ خیر کرے اساں رابطہ۔ بالکل ماڑی بھینو تے ماڑے بھراؤ، جیسا کہ میں تساں دسیا کہ چاچے ہوراں ویلکم نے، تو جیسے تو کوئی انٹر ہویا ولے تے سرپرائز ملنا شروع ہوئی گیا۔ خوبصورت جیا کیک، کیک تاں مکی سرپرائز پتہ لگا کیونکہ ظاہر اوبویسلی اتھا پیپر لگا رہے، تساں ان سائیڈ تکی سکنے ہو کہ کیا ہے اندر۔ سو خوبصورت جیا کیک ہے، وہ پہلے اس کی اوپننگ کرنے ہیں اس نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ Shall I open full? Yeah. شادی مبارک ادریس اینڈ حلیمہ۔ ریئلی، ریئلی، ریئلی ماشاءاللہ کیوٹ۔ کرو کہ یہ جڑا سرپرائز ہے نا، تساں مکی بہت زیادہ پسند آیا۔ اور خاص طور پر اس وجہ سے پسند آیا کیونکہ بالکل ساڑی ولیمے نی تھیم سی ہے۔ یعنی ہلی، yeah, that's your blue dress and white mine. So ماشاءاللہ، ریئلی، ریئلی نائس۔ سو اس کیک کٹنے ہیں۔ Thank you, thank you, thank you so much. باقی ہے کہ باقی مکی سارا کچھ بھلی گیا ہے، جس لے میں تکیا نا، جیڑی تھکاوٹ سی نا، باہروں آئے ہیں، گرمی شرمی ساری دور ہوئی گئی اس چیز کی تکی تے۔ So I think we need to cut together, Hali. Now, that's not only mine, it's yours as well. I'm a gora as well now. Come on, Hali. I'm just gonna hold it for you. I don't see. انہیں پڑھسی کونے ہیپی برتھ ڈے، اس نے پر کیا پڑھنے انہیں؟ Don't say nothing. Thank you so much, thank you so much. ماشاءاللہ، really nice cakes ہے۔ I know سگڑ جنانی ہو تساں۔ What does that mean? سگڑ mean like صحیح ستھری، مطلب کہ کم صحیح جاننے لیے، پتہ ہے سارا کچھ۔ I am, that's me, literally. Yeah, yeah. Thank you so much. Look how nice they cut it. ماشاءاللہ، ماشاءاللہ، ریئلی نائس ٹیسٹ ہے۔ انشاءاللہ اللہ خیر کرے نا، ہن ساڑے جیڑے اگے ٹائم گزرنے رہے نا عزیز ولا وچ، ریئلی نائس ہوسی ہے۔ تساں تکی سکنے ہو کہ ساڑا ویلکم کس طریقے نال ہویا۔ انشاءاللہ اللہ خیر کرے تو انجوائے کرساں اساں جیڑا نہیں ہے انشاءاللہ۔ ہاں جی بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، الحمدللہ فریش ہوئی گیا، کافی ٹائم ہوئی گیا آئے وسے ہاں۔ تو ہن رات نا ٹائم بھی ہوئی گیا، ماشاءاللہ ویو بڑا زبردست سا، ویدر بھی بڑا زبردست سا۔ سوچیا کہ چلو اس ٹائم جیڑا نہیں ہے تھوڑا آؤٹ سائیڈ پر بیٹھا جائے۔ مین تھنگ جیڑی بڑی چیز ہے نا، اوبویسلی ظاہر ہے عام جگہ جاؤ نا تساں کی اتنا بہی نہ سکنے، اوبویسلی سیف نہیں ہونا ہے۔ سو اتھا الحمدللہ کوئی فیلنگ اس طریقے نی نہیں ہوئی وی۔ چیک کر سکنے ہو پائیو گارڈ سٹل ساڑی جناب عالی نگرانی کری رہے۔ جو اوبویسلی ولے وچ اس ٹائم میں ہاں تے ماڑی مسز ہے اینڈ گارڈ ہے، تے باقی ہے کہ فیملی جیڑی ہے جیڑی ساڑی لک آفٹر کرنی ہے حافظ صاحب۔ سو الحمدللہ زبردست ہے ماشاءاللہ۔ تساں کی تھوڑا جا آؤٹ سائیڈ ویو چیک کرانے ہیں۔ زیادہ تر تک چیک کرایا ہوا تے انشاءاللہ اس ویڈیو وچ بیسیکلی یہ شو کرساں کہ اساں کس طریقے نال سپینڈ کری رہے ہیں اس ولے وچ 24 آورز۔ انشاءاللہ اج تے شام رات کافی ہوئی گئی، اگے نیکسٹ اساں جانا بھی ہے، ایک جگہ دعوت ہے میرپور، او اٹینڈ کرنی ہے کیونکہ ظاہر شادی نا سلسلہ ہے۔ انشاءاللہ اس نے صبح اچھساں آں، سیساں آں تے صبح نی جیڑی روٹین ہوسی ہے، مطلب کہ پورے 24 گھنٹے چ اساں جے کچھ ولے وچ کرساں نا، او انشاءاللہ اساں دساں نا، تساں کی بھی آئیڈیا ہو جاسی ہے کہ کیسا ولا ہے، کس طریقے نال بندہ اپنا ٹائم اتھا سپینڈ کری سکنا ہے۔ تو باقی ہے کہ تیاریاں ہوئی گیاں میرپور نی طرف، باہر موم ڈیڈ بھی آئی گئے کہ اساں جلدی آئی گئے، اساں ولے رہنا سی۔ اے موم ڈیڈ نبیل سدرا آؤٹ سائیڈ ویٹ کری رہے، تے انہاں نے لگا چلنے ہیں جی دعوت کھانے، دعوت نمبر 3، شادی سے بعد۔ Let's go. او ماں، اودے اتھا فروٹاں لگے دے۔ ہاں جی بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، میرپور پہنچی گئے ہیں۔ ویدر بڑا نائس ہوئی گیا، بارش یقین کرو کہ بڑی ڈاڈھی ہوئی ہے راستے اچ۔ نبیل ہور بھی پہنچی ہے۔ ہاں نبیل، کون کون آیا؟ تایا، تائی تے سدرا۔ مطلب ماڑی امی، ماڑا ابا تے سدرا نال آئے۔ او پچھے دوئی کار وچ بیٹھے ہوئے ہیں۔ اساں اس گاڑی۔ آنے سے اج میرپور ایڈا دور ہوئی گیا، میں ماشاءاللہ گڈی مٹھی چلانا۔ میں مٹھی چلائی ہے گڈی۔ اج آپوں آنے پے دور ہوئی گیا۔ رضوان بھائی ہوراں نے گھر جلے آں، خالی ہتھ نہیں جانا چاہیے۔ تاں سوہنے جے فروٹ تے جانا اس ٹوکری۔ امب بانے تھوڑے جے۔ چاچا، اے تکی کنے جاسی بڑے دور دور نے۔ جتھا مرضی کھڑو، اللہ تعالیٰ چیز ہے۔ بس سوہنے سوہنے۔ چیز۔ اساں جلاں بلے بلے۔ ہیں؟ نہ کٹھے جلنے ہیں نا۔ چاچا پہلے بھائی کنو میں آخنا ہے۔ شاباش۔ زبردست چاچا۔ یہ کرتا ہے۔ جی۔ ٹھیک ہے چاچا۔ بھاری ہو گئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھیک بنی گیا ماحول؟ ٹھیک ہے۔ دوئے گفٹ کدھر گئے انہاں نے؟ جی؟ دوئے گفٹ کدھر گئے؟ انہیں کپڑے آندے انہاں واسطے۔ انہاں نے پر گڈی پے وے۔ گڈی پے وے؟ ہاں ہاں۔ چلو پھر۔ ہن نفیس وچ رکنا، اتھوں پھل کنے بکے۔ نفیس وچ؟ ہاں ہاں۔ ٹھیک ہے۔ چلو۔ السلام علیکم۔ استاد جی، پھل، پھل۔ ایک شکایت بھی ہے تساں نال۔ جی، حکم سر۔ اس دن جیڑا نہیں دتا تساں، کیا دتا سی؟ یاد آئی نے؟ بوٹا؟ نہ، نہ، او جیڑا پتہ نہیں تھا کوئی پے سن، پلاسٹک والے۔ او جی بھجیا بھی ہے سی ایک۔ تے چینج کرا لیندے بہت۔ چینج کرا، پہلے آئی دیو نا، آئی دیو۔ آئی دیو۔ سوہنا جے نچ کیڑا؟ تازے ہونے۔ چلو، ایک چاہیے۔ بکے چائی کندے تے سدھے ہن چترپڑی بالی سیٹھ رضوان بھائی ہوراں نے گھر۔ Hey, brother. How are you, bro? Yeah, I'm good. Stop, man. I'm good. No, bro. No, bro. انگلش بولنا میں۔ Hey, bro, you give me. Hello, Hali. Stop lying. No. No, stop lying. Tell him who it's for, really. Hali. Yeah. Can you please come? Yeah. Did you bring them chocolates? Yeah, pink one. Where's the chocolates? It's here, it's here. یہ سپیشل باکس بنوائے سن ادریس نے حلیمہ، گفٹ باکسز تک انہاں کم آئی ہیں۔ This is a chocolate box. That's it. Yeah, that's it. Anything else? اماں پہلے ملنے کے۔ اماں پہلے لے گئی؟ ہاں۔ امی سا مطلب ہے ویلکم والے وچ۔ السلام علیکم۔ اور سناؤ، خیریت ہے؟ ٹھیک ہے۔ جی بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، رضوان بھائی کوئی زیادہ ہی تکلف کری رہیا تھا۔ ماشاءاللہ، فوڈ ریئلی نائس ہے۔ فائنلی کھانا شانا آئی گیا، سارے کھائی رہے ہیں۔ اتنی ماڑی صحت نہیں سی جتنا اہتمام۔ نہ، نہ، نہ۔ اتنے بھی سمجھ مذاق کر رہا ہے۔ باقی کھانا شانا کھانا پھر انشاءاللہ۔ الحمدللہ، کھانا شانا کھائی گھندا ہے۔ Thank you so much، رضوان بھائی۔ ماشاءاللہ، یقین کرو کہ بڑا اچھا لگا ہے۔ کافی ٹائم ہوئی گیا بیٹھے سے، ٹائم سپینڈ ہویا، انہاں نال گپ شپ ہوئی ہے۔ کافی ٹائم شادی نا موقع سا، ٹائم نہیں ملیا ہے، لیکن اج اسپیشل انہاں انوائٹ کیتا ہے تے نہ نہ کری سکے، کیونکہ اسپیشل ماڑی شادی اٹینڈ کرنے واسطے انگلینڈ سو آئے سے۔ تو ماڑا بھی اوبویسلی فرض بننا سا، پھر انہاں کی نہ نہیں کرنی ہے۔ سو بڑے بھائی ہے ماشاءاللہ، یقین کرو شادی وچ انہاں اتنا بڑھی چڑھی حصہ گھندا نا کہ مکی محسوس نہیں ہوندی تھی کمی کسے بڑے بھرا نی۔ تو thank you so much، جزاک اللہ۔ ماشاءاللہ کافی رونق بھی لگی رہی۔ سو ماشاءاللہ انہاں نے چھوٹیاں بیٹیاں دو۔ کیا نام ہے انہاں نا؟ ملیحہ۔ ملیحہ، what's your name? عائزہ۔ عائزہ، ماشاءاللہ ویڈیو تکنے ہو؟ That's good, that's good. ماشاءاللہ، چلو بڑی خوشی ہونی جس لے اتھے نے نکے، جس لے ویڈیو ساری تکنے نا، اساں کی بڑی انکریج ہونی، بڑی حوصلہ افزائی ہونی۔ ماشاءاللہ ساڑی زبان، اساں نا کلچر جیڑا نہیں ہے، انڈرسٹینڈ کرنے۔ So again, thank you so much، رضوان بھائی۔ انشاءاللہ اللہ خیر کریے، کیتا تو ہن اتھے ملاقات ہوسی انشاءاللہ۔ Thank you, thank you so much. کیا ٹائم آیا؟ راتی 12 بجے۔ No, 1 o'clock nearly. یا 12 بجے، 1 o'clock ہوئی گئے۔ Yeah. تے ماشاءاللہ بھائی ہور تکو جی سٹل سیکیورٹی مطلب کہ زبردست ہے۔ اس ٹائم دسنے نا مقصد ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ۔ ماشاءاللہ تکو نا فل سیکیورٹی ہے۔ حالی تو کوئی ڈڈو بولنا نے۔ Come here, come here. لوڑی دسو مکی۔ I really want to see. ماشاءاللہ، really nice, really nice. ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے، don't be scared, don't be scared. لائٹ چلی گئی ہے، جیسے ہی اساں قدم رکھے واپس سنیپر تو اچھنے بعد لائٹ اک دم چلی گئی ہے۔ سو گھبرانے نی ضرورت نہیں، 24 گھنٹے سروس ہے اتھے۔ انشاءاللہ اللہ خیر کرے تو منٹاں بعد تک کہ پھر بجلی جنریٹر سٹارٹ ہونا تھا، آٹومیٹکلی بجلی سٹارٹ ہو جاسی۔ اے نہیں ہے کہ پکھا چلسی، انشاءاللہ اے سی بھی نالے ورک کرسی ہے۔ انشاءاللہ کوئی پرابلم نہیں ہونی۔ Don't worry, you don't need to be scared, Haley. Just wait. ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا، گڈ مارننگ، گڈ مارننگ۔ صبح صبح اٹھے ہیں تے میں ٹی وی لایا تے بلال بھائی ہوراں اپلوڈ کیتا سی ولاگ ویڈنگ نا، شادی نی، جیڑی ساڑی نکاح ہویا نا، اس نے اپلوڈ کیتی سی۔ تو میں آخیا کہ صبح صبح اٹھے ہیں، کیونکہ عادت ہے ماڑی ٹی وی تکنے، صبح صبح اٹھی تے میں سب سے پہلے تکاں کہ بلال بھائی ہوراں کیڑی چیز اپلوڈ کیتی ہے۔ کہ ماڑی شادی نے جیڑے ولاگ ہے نا، اکثر جیڑی شادی نی ویڈیو بنائی نا، اوبویسلی انہاں ہی بنائی ہے۔ اے تکو نا بلال بھائی ہور نال ولاگنگ بھی کری رہے۔ بنانا آنے اساں کی مووی چاہی نی ہونی، ماڑی مووی مکی بنانے نی ضرورت کوئی نی سی، کیونکہ پوری لگی ہوئی ہے یوٹیوب اپر ساری۔ سو انشاءاللہ اللہ خیر کرے، ماشاءاللہ او تکنا سا میں کس قسم نا ولاگ بنایا، انہاں کس قسم نی ایڈیٹنگ کیتی ہے، تو ماشاءاللہ ریئلی نائس، ریئلی نائس۔ تو اس ٹائم صبح صبح اٹھے ہیں، ماشاءاللہ نیندر بڑی زبردست پئی ہے، بجلی کونی سی لیکن جنریٹر پوری رات چلنا رہیا ہے الحمدللہ۔ تے اے سی بھی پورا ورک کرنا رہیا۔ تے ہن صبح ناشتہ تیار ہوئی گیا۔ بیک اپر ایک کچن ہے، ایک کچن ہے۔ لاسٹ ٹائم تساں دسیا سی تے فوڈ بنانے پے، ریڈی کرنے پے، تے انشاءاللہ اللہ خیر کرے پھر ناشتہ کرنے آں تے پھر کیونکہ اگر صحت بھی کوئی نہیں خراب حلیمہ نی تے ڈاکٹر کولوں نہیں کھانا تے میں بھی تھوڑا جہا جلدی لگے جائیں۔ سو ماشاءاللہ زبردست سیٹنگ ہے جی، اتھے تساں بہی تے فیملی نال انجوائے کر سکنے ہو ٹی وی۔ اے ماشاءاللہ سرٹیفکیٹ لبھا جی چاچے ہوراں کی، کنگریچولیشن جی چاچا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ ڈھولکی آلی جیڑی ویڈیو نا سب سوں زیادہ لوکاں پسند کیتی ہے۔ سو اس ٹائم مسز بھی جوائن کری گھندا ہے، کٹھے بہی نا تے تکی رہے اساں یوٹیوب۔ سو ادھر ماشاءاللہ کھلیا ہوا انسٹاگرام بھی۔ Can you please show me something? Yeah. سو بیسیکلی انسٹاگرام دسنے نا مقصد یہ ہے کہ کیونکہ میں جیڑا نہیں ہے یوٹیوب اینڈ ٹک ٹاک ایک ماڑے حوالے ہے اور انسٹاگرام جیڑا نہیں ہے ہیلی نے حوالے کری اوڑی۔ میں اے تساں نا کم ہے، تساں مکی گرو کری تے دینا ہے۔ سو لاسٹ نائٹ اساں ایک کیتا سی ہے، لاسٹ نائٹ کیا کیتا سی اساں؟ Question and answer. کوسچن اینڈ آنسر، کوسچن کیتا سی، پچھیا سی کہ تساں کوئی کوسچن کرنا چاہنے ہو۔ سو ماشاءاللہ اتنا زیادہ رسپانس، کتنے بندے کوسچن پچھے۔ Look at that, یہ سارے نے آنسر کری گھنسو ہن۔ Oh my God. I guess like جیڑا سب سے زیادہ کوسچن ہوسی یا ہوسی ہے کہ لائک شادی کس طرح ہوئی ہے، Yeah, how did we کس طرح ملے ہو اینڈ ایوری تھنگ۔ چلو انشاءاللہ اللہ خیر کرے، انسٹاگرام اپر تساں بھی کوئی کوسچن پچھنا نا تو دسی اوڑے، تساں کی آنسر انشاءاللہ انسٹاگرام اپر ہی ملسی ہے۔ So can you please share the ID of, so you need the grow جیڑا نہیں ہونے ہیلی نے پلے ہے، کیونکہ انہاں نے فون اپر میں انسٹال کری اوڑی ہے۔ So this is our account. Yeah. ادریس اعظم 7۔ So please everyone follow. تساں بھی کوئی کوسچن کرو تو انشاءاللہ آنسر۔ حذیفہ بھائی ہوراں ایک کمنٹ کیتا سی تو اس نا ریپلائی کرنا تساں ہیلی۔ Yes, can you come to Dina City with your family? I want to give you treat. Oh, treat ویسے بھی اساں جیڑا نہیں بڑی پسند کرنے کی نا۔ But I think you don't have time. چلو جب تک ریپلائی اچھنا نا، میں تکنا پیا، ٹائپ ہونا پیا، تو کوئی ریپلائی جیڑا نہیں لبسی تساں کی، اور ماڑی طرفوں نہیں لبنا، انشاءاللہ حلیمہ نی طرفوں لبسی ہے۔ اینڈ میں سون انشاءاللہ جیڑا نہیں اس اکاؤنٹ کی کنورٹ کری رہے ہیں، بوتھ اپر لکھساں انشاءاللہ حلیمہ اینڈ ادریس، اس نے پر کنورٹ کری رہے ہیں، پھر زیادہ تھوڑا جہا ایزی ہوئی جاسی ہے تساں واسطے، پھر اس اکاؤنٹ ہوئی جاسی ہے۔ Thank you so much for your offer. Unfortunately, I don't have much time. Hopefully another time. Another time. انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ یا، انشاءاللہ۔ اب تساں انڈرسٹینڈ کری سکنے ہو کہ تھوڑا جہا ٹائم ہے انہاں کول، جے ہونا تو انشاءاللہ لازمی، لازمی چکر لان انشاءاللہ۔ Thank you so much حذیفہ بھائی، بگ اپ۔ سو انشاءاللہ باقی ہے کہ فوڈ بھی ریڈی، ناشتہ ریڈی ہوئی گیا، فوڈ ناشتہ ریڈی ہوئی گیا۔ Let's go. سو اے ٹی وی لاؤنج ہے۔ سو نال ہی جیڑا نی ہے بالکل کچن ہے، کچن وچ بہی تے انشاءاللہ فوڈ شوڈ جیڑا انجوائے۔ کچن وچ نہ ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، really nice breakfast, Haley. Really nice. I love the idea of that. Which one? The toast. ہاں، ٹوسٹ۔ انہیں پتہ ہے نا، تساں انگلش بچے ہو، سو ماڑے مر پراٹھا ہونا چاہیے۔ Yeah, I think there is. چلو۔ ماشاءاللہ، ریئلی، ریئلی نائس۔ سب تو زیادہ خوشی میکی تاں ہوئی ہے کہ حلیمہ پسند کیتا ہے اس سیٹ۔ Oh my God, really nice, yeah, like toast. Oh my God. It's proper, it's nice. Really nice. I can tell. Do you want to drink? No. ہاں جی، بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ماشاءاللہ، فوڈ ریئلی، ریئلی، ریئلی نائس ہے۔ اسپیشلی جیڑے نے ٹوسٹ جیڑے انہاں بنائے نا، وہ ماشاءاللہ ریئلی نائس ہیں۔ تو باقی ہے کہ اے جیڑی ٹی ہے نا، اے جیڑی ٹی سی ہے نا، اے انگلش سی ہے، اے حلیمہ واسطے سی ہے۔ دیکھو چاچے ہوراں نا سٹاف کتنا سیانا ہے، انہاں ہے اے انگلش ہے، گوری میم ہے، اے ٹی سی ہے۔ تو انہاں ماڑے واسطے دودھ آلی چاہ، منجھی آلی چاہ جیڑی اسپیشلی آندی ہے۔ ہن پتہ لگا اللہ نی قسم چاہ پیتی ہے، پہلے تو پتہ چلنا سی پتہ نہیں کیا چیز ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھا منجھی نی چاہ ملسی؟ No. This is nicer. The other one's nicer. Yeah, وہ بھی نائس ہے، وہ بھی ریئلی نائس ہے۔ بٹ لائک، یو نو، پاکستانی جیڑے ہیں نا، پاکستانی میں منجھی نی چاہ زیادہ پسند کرنا ہے۔ سو ریئلی، ریئلی نائس ایوری تھنگ، ماشاءاللہ۔ ہیلی، یہ جیڑا نہیں ہے ناس، مہمان نہیں آیا ساڑا، نہیں تو اساں انہاں کی بالا کلا ہی نہیں پھرنا۔ انشاءاللہ اللہ خیر کرے، باقی آؤٹ سائیڈ ہی چلنے ہیں تو تساں کی دسنے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں جی، ماڑی بھینو تے ماڑے بھراؤ، جانے نا ٹائم آئی گیا ہے۔ سو جانے جانے میں ہے جناب عالی تساں کی دسی جلاں آؤٹ سائیڈ، کیونکہ ظاہر ہے اوبویسلی کل رات شام نے ٹائم آئے سے، تے اس ٹائم می کوئی دسن نہیں ہویا سی ہے۔ یہ انہاں بھیناں بھراواں واسطے ہے جیڑے نیو جوائن ہوئے، بیکاز لائک لاسٹ ٹائم جنہاں تے پہلے ماڑے ویورز ہیں ریگولر، انہاں کی پتہ ہے کہ میں اتھا ایک دو واری آیا، پہلے اتھا میں پراپر ویڈیو بھی ریکارڈ کری چکے ہیں۔ سو ماشاءاللہ چیک کر سکنے ہیں، زبردست ویو ہے، موسم بھی جیڑا نہیں ہے نائس جا ہے، بارش بہت زیادہ ہوئی ہے، تو اس وجہ سے گرمی کی شدت بہت کافی، کافی، کافی زیادہ کم ہوئی ہے۔ ماشاءاللہ چیک کر سکنے ہیں، فاؤنٹین یعنی فوارے فل فلے رننگ وچ ہے۔ اتھا تساں بیو انجوائے کری سکنے ہو، فوٹو شوٹو چھکنے، فوٹو شوٹو بھی چھکی سکنے ہو۔ الحمدللہ زبردست۔ یہ کار پارکنگ ایریا ہے۔ تے یہ بیسیکلی لان ہے۔ اینڈ ماشاءاللہ یہ جیڑا نہیں ہے ولا ہے، باہر سامنے کار ساڑی کھلتی ہے۔ اینڈ ریئلی، ریئلی نائس۔ یقین کرو کہ تساں اگر اچھو نا اتھا تو انشاءاللہ، انشاءاللہ اللہ خیر کرے تو انجوائے کرسو۔ تو باقی ہے کہ اگر اچھنا ہے نا، کیونکہ اس نی بکنگ جیڑی اساں دتی سی نا چاچے ہوراں کی ڈیٹ، میں تقریباً جس لے آیا سا نا اس ٹائم انہیں کی بائی گیا سا کہ میں انشاءاللہ اللہ خیر کرے شادی ماڑی انہاں ڈیٹاں وچ ہے تو تساں انہاں ڈیٹاں وچ اتنا ایک دن رکھنا ہے۔ اور اجے بھی ایک فیملی ہے سی جیڑی اتھا سٹے کری رہی سی ہے، تے او ایک دن واسطے کدرے گئے تے پھر اساں کی موقع ملیا ہے، کیونکہ اتنا زیادہ اس نے وچ کم ہے نا ہن کہ بکنگ جیڑی نہیں اگلا تقریباً 6 ایک مہینے تک بھی بک ہوئی وی ہے، لیکن وچ وچ ڈیٹاں جیڑیاں نے فی الحال اجے وی آئیاں۔ سو اگر تساں بک کرنا نا تے کم از کم اگر تساں اتھے رہنا ہے نا، ایک چیز میں تساں لازمی باساں کہ اے نہ سوچیا کہ اتھے اچھی تے بک کرساں، می نہیں لگنا کہ تساں کی ڈیٹ ملن لگی ہے۔ اگر تساں کوئی پلان ہے یا نا کہ تساں اتھے رہنا چاہنے ہو، تو تساں کی اس نے واسطے تقریباً، تقریباً جیڑا نہیں کم از کم 3-4 مہینے پہلے رابطہ کرنا پیسی کہ چیک کرنا پیسی کہ ڈیٹ اویلیبل ہے وی ہے یا نہیں ہے۔ کیونکہ بعض اوقات ایسا ہونا نا کہ انگلینڈ سے لوگ اچھنے نے پہلے بک کرائی ہونے مہینے واسطے، 15 دناں واسطے، ہفتے واسطے۔ سو اس وجہ سے میں تساں کی سجیشن کرنا ہے کہ اگر اتھا رہنا چاہنے ہو نا تو کم از کم جس لے اپنی ہالیڈے پلان کرنے ہو نا تو پہلے رابطہ کری کنو کہ ڈیٹ اویلیبل ہے یا نہیں ہے۔ ماشاءاللہ، اے ویو چیک کر سکنے ہو، زبردست۔ اوبویسلی ہر چیز جیڑی نہیں ہے پہلے میں تساں کی دسی ہے، ہر چیز دسی ہوئی ہے۔ سو مزید دسنے کی ضرورت نہیں ہے، اگر چیک کرنی نا فل پھر بھی تے ٹک ٹاک پر اور یوٹیوب پر ویڈیو لکھیاں ہوئیاں، عزیز ولا لکھسو تے انشاءاللہ اللہ خیر کرے، بہت زیادہ ویڈیو آئیاں، تساں کی مائنڈ ساڑا کلیئر ہو جاسی کہ کس قسم نا ولا ہے اور تساں نے ایبل آیا رہنے یا نہیں رہنے۔ انشاءاللہ ہے اسی وقت تک سو تے نہ نہ کر سکنے تساں۔ تو باقی اگے انشاءاللہ سیدھا چلنے آں۔ آخری ڈاکٹر کو جاساں کیونکہ راتی نا جیڑا نہیں ہے، گرمی بہت زیادہ سی نا کل، تے سرے انہاں نے کی درد سا۔ تو چیک کرانا ہے صرف ڈاکٹر کو کیا مسئلہ ہے۔